بازار میں عباس کی تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، جس سنگی سے برساتے عابد بے ستم گئے، اس سنگی پہ آ جاتی ہے تو روکنے پتھر، تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، زہرا کا جنازہ ہو گیا زینب کی اسیری، اولاد محمد پہ مصیبت تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، زہرا کی تمنا تھی کہ ہو ایک قبیلہ، اکبر جو کرے بیوی کی اولاد پہ گریا، بازار میں عباس کی تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا، بازار میں عباس کی تصویر ہے فضا،